ڪهاڻي يارهين، وقتائتو موت. مري ويو. خبر ناهي کيس مرڻ گهربو هو يا نه، بهرحال مري ويو. اوچتو. صبح جو مئل ڏٺائونس. جيتوڻيڪ اهو وهم ۽ گمان ۾ به ڪونه هو ته ڪو ائين انهيء عمر ۾ اوچتو مري ويندو. رات تائين بنهه چاق چڱو ڀلو هو. ڪلهه شام ستين ڌاري پڻس پڇيس، ڪراچي انٽرويو ڏيڻ ڪونه وئين؟ نه. ڇو؟ ڀاڙو ڪونه هو. پوء مون کي ٻڌائين ها يا ماڻهي کان گهرين ها؟ چپ. وات ۾ لڦون اٿئي؟ چپ. باقي کائڻ مهل ٻئي گوڏا ڀڃي اچي ويهندين نواب جو پٽ. پئسا گهرندي شرم پئي آيو. کائيندي شرم نٿو اچئي؟ چپ. پوڙهي جي بڙبڙ سمجهه ۾ نه ايندڙ، چپ جهڙي ڀت، بي جان ڀوتو. انهيء کان اڳ رئيس وٽ درخواست کڻي ويو هئين؟ ها. پوء ڇا چيو هيائين؟ چيائين، مان ڪوشش ڪندس. ٻيو ڪجهه نه چيائين؟ نه. ٻئي دفعي رئيس وٽ ويو هئين؟ نه بابا. ڇو؟ هن کان اڳ ڪيترا ڀيرا ويو آهيانس. ٽاري ڇڏيو اٿائين. مان سمجهان ٿو ڏٽا ٿو ڏئي. تون سمجهين ٿو، نوڪري توکي گهر ويٺي ملندي؟ ڪيڏانهن ويندين ڪونه باقي. حرام کائو، چئو ته حرام هڏين پئجي ويو اٿم. ٻيا ڇوڪرا ڄڻ ڪوششون ڪونه پيا ڪن. هن رئيس کي اصل ٿالهيء ۾ رکي ڏجي. چپ. اها سندس خاصيت هئي، گهڻو ڪري چپ. گهٽ ڳالهائو، ڄڻ ڪه بلڪل نارمل، ٿڌو مزاج، ڪڏهن به ڪاوڙ، چڙ يا ڪنهن به قسم جي تاثر جا ڀؤ سندس چهري تي نه اڀريا. ماسس چيس، ابا، هيترو پڙهيو آهين ته به توکي نوڪري نٿي ملي؟ بس ماسي، ڇا ڪيان؟ ڪهڙو امتحان پاس ڪيو اٿئي؟ ايم. اي. ڀٽي صاحب جي حڪومت ۾ ته ديڳ چڙهي پئي آئي آهي. ابا، ڪجهه ڪوشش ڪر. ماسي، ڪيان ته پيو. ماڻس چيو. جن هن کان اڳ پاس ڪيو، تن کي به نوڪري ملي وئي، جيڪي هن کان به گهٽ پڙهيل، تن کي به نوڪريون ملن پيون، باقي هن جو الائي ڪهڙو ڀاڳ ڦٽل آهي. امان، ڪوشش ڪندو آهيان، جيڪا منهنجي وس ۾ آهي، پوء به نٿي ملئي نه، اصل نڀاڳو آهين. هيڏي ٻڌ. جي بابا، ڪٿي هئين هن مهل تائين؟ اتي ئي. رلڻ پنڻ کان سواء ٻيو ڪو ڪم نه ٿئي؟ چپ. ٻڌ، ڪو وزير ٿو اچي، عام ڪچهري ڪندو، تون درخواست کڻي وڃيس ۽ سڄي حقيقت ٻڌائينس. غريب ڪلارڪ جو پٽ آهيان، بابو هڪ ڪمائڻ وارو آهي ۽ ست ٻار. انهيء لاء ويو هيس. ڪيڏانهن؟ ڊي سيء وٽ. ڊي سيء وٽ ڇو؟ اجازت نامي لاء. ته اجازت نامي کان سواء عام ڪچهريء ۾ نٿو وڃي سگهجي؟ نه بابا. ڊي سيء ڇا چئي هئي؟ چيائين، نوڪريء لاء درخواست پيش ڪري نٿي سگهجي، اهو عام مسئلو آهي. پڻس چپ. پاڻ به چپ. ٻاهران آيو. رات ڳپل گذري ويل. پڻس در کوليندي پڇيس، ڪٿي هئين هن مهل تائين؟ اتي ئي، بس دير ٿي وئي. ماڻس جاڳي پڇيائين، ڪير آ؟ تنهنجو کاٽو پٽ ڪمائي آيو آهي. چپ. ماني نه کائيندين؟ رئيس، نه بابا بک ناهي. جيتوڻيڪ کيس سخت بک لڳي هئي. انٽرويو ڏئي آئين؟ ها بابا. پوء؟ انٽرويو ۾ ڪجهه به نه پڇيائون. رڳو نالو، پيء جو نالو ۽ تعليمي لياقتون پڇي ڇڏي ڏنائون. پوء آهي ڪو آسرو؟ الائي بابا. پر سڀني پئي چيو ته اپائنٽمينٽ اڳ ۾ ٿي چڪي آهي، هي رڳو انٽرويو پورائي لاء آهي. هم.